قدرت دیسو خدا بندی موسم گوارو ہیں جڑے بندی کھوکھرے کٹھیں گچھیں ککرے گرندی مہر کو کہراں بازراں بندی نعمتاں ہشے نہ کرے سندی یہ سرے تروڑانی بنا نندی تھیر رو میازانی مڑا بندی گوستوں اولیا بادشاہ چندی یہ جہاں دروہیں نہ برے بندی اربتے کھاراں قدرت کاراں بعد کھمیں تھے وگیں جھاراں یہ برا لیٹے نی مزیں باراں چور کھاندیری بستگیں شاراں نئے گزی لحظے نیاز مقداراں لوٹھواں گنجیں ڈنگرا باراں ریز در مولا تھا اسی کہراں بشک میں سائیں بیکھیں خواراں سملاں آج خالی گیں گناہ گاراں ایک ہو یکھیں بے شریداری ہے ادر نندی تو بڑے داری کوکھ جہو تھاں دیم کھاری بکھ رہے ظلم بکھ رہے واری تھامیاں زورا کھیں زبرداری مثلاں گوشت چوک سو پھاری شرط شیطان کھیل سو جاری بانگ ویسان پیگ ہیں کاری ٹھیل گئے برباد تو خواری گیوروں ٹولا تھر گروں جاری رب خاتیاں پاک گھماری اڈری مرگی روت الگاری گوشت دا حالاں زامنے کاری جا سلارم با سچیں عرش کا یاری امور نہ کھوٹا ذات کھلداری گھوڑ ویرندہ درخ چھاری جاہے واضح آوارہ پھلا بیاری باڑھ مکانے باندواں داری رب میں نے کیا کھنا جاری سہرک کا دیسو عرش کے باری راہگی ورنہ پنج بزداری ارفلا مردے بازگی راری اندھاں پٹی درداں ہنگاری عرش کو سردار ہزارانی گوبران دیمو سر سوارانی ککھ میں امبیو بہارانی ذائقہ وٹو برہ چارانی چند سوالی تھا دل ہزارانی دفتواں یکی چارانی اہاں پار سے داسی برقرارانی ارگے چھیڑی سر مہارانی سلوی یکے عرص جھارانی صورتاں سو گھر مارانی جہلیو دیوانہ فرارانی ایرکسی جرمے نہ وگارانی ہرکسی دیکھانو لوارانی بس کے سوما جو جلارانی گنگ ہنکھلو بے شمارانی لنگرے وہنداؤ وساکھانی برہنگاں پوشی دو پشاکانی کھات کو تھالی وش خوراکانی چند نوشی دو تھئی براتھانی سلمنے بارے دے دماکانی نیلیت تو سر چھکا ہلاکانی سور کھاں شاہر کے نواں ہلائے گیوروں دانا سکلیں ولائے جانوریں موتیوں دریا چھلائے حضرتیں خواجہ پیر کھاں غورا بخت بھی جاری قادر زورا خزاں آرزاں پھیلو کھاں ولی تورا عاشقہ سونا سلے بستوں اترو مسکانی پڑی کھستوں درمنے سیالاں سرد پھا مستوں ایک ہو یکی گا کمر بستے